السلام علیکم دوستو، آج میرے بھائی کا رکشہ تھوڑا سا خراب ہو گیا۔ اس کا آندہ لائن ہے کہ انہوں نے سلنڈر وہ تھوڑا جا ٹوٹنے والا ہو گیا، اللہ کا شکر بچ گیا۔ یہ ہوں پاؤنی نویں اگلی اور خراب پوری ختم ہو گئی، نویں پہ پیا تو ساڈے نہ رہنا، ساری بجے چنگی لگے چینل سبسکرائب ضرور کرو۔ پاکستان زندہ باد۔ قابل لا قابل جا کیا بنا اپنا تو رہا ہے سر ڈال دو تیرا نہیں چلو نہیں چلو نہیں فری بند ہو گیا
ਗੋਟੀ ਰਾੜ ਚਾ ਆ ਲੋ ਯਾ ਆ ਇੱਧਰ ਨਾ ਆ ਆ ਇੱਧਰ ਗੋਟੀ ਨਾ ਭਈ ਉਤਲਾ ਤੋਂ ਨੇ ਠਲਾ ਕੇ ਕਿਸੇ ਨੇ ਸੌਖਾ ਆਏ ਆ ਜੀ ਨਾਲ ਚਾ ਆਏ ਦੇ ਆਲਾਟ ਨਹੀਂ ਕਰਨੀ ਦੇਣਾ ਕੰਮ ਦੇਣਾ ਹੀ ਦੇਣ ਉਹ ਹੀ ਨਹੀਂ ਮੁੱਕਦੇ ਜੀ ਬਸ ਕੀ ਬਣਿਆ ਬਣਾ ਬਣਾਉਂਦਾ ਪਿਆ ਬੈਂਡ ਕਾ ਬੰਦੀ ਭਾਈ ਬੁਰੀ ਬਣਾਈ ਕਰ ਕਾਟ ਕੇ ਮੋਰ ਬਣਾ।